راشد دیدار کہ بلوچی لبزانک ءِ روکیں چراگے۔ گوستگیں 23 سالاں چہ برزیں کہ واجہ نشہ ءِ ارجان بوتہ۔ گوستگیں 2 ماہ ءَ چہ مئے سنگتاں مزنیں ڈاکٹر ءُ ڈرگ ایکسپرٹانی دزچیری ءَ آئی ءِ علاج کتگ ءُ آئی ءِ علاج انگت بوہگا انت کہ چرے علاج ءَ راشد دیدار ءِ تہا باز بہتری اتکہ۔ انچوش کہ نشہ ءِ بیماری ءَ ابید راشد دیدار ءِ تہا دگہ جسمانی ءُ دماگی بیماریانی شون ہم دئیگ بوتہ۔ پہ دماگی مرزانی علاج ءِ ہاترا ءُ پہ جسمانی مرزانی علاج ءِ ہاترا دیدار ءَ را کراچی ءَ برگ لازم انت۔ دگہ 2-3 ماہ ءِ علاج ءَ پد سنگتانی واہگ ءَ پد ءَ دیدار ءَ درملک ءَ برت کناں۔ پمے سوب ءَ دراہیں سنگت ءُ دوست ءُ مردم دوستاں گوں دزبندی انت کہ آ وتی گنجائش ءِ حساب ءَ مئے مالی کمک ءَ بکن انت تاکہ ما راشد دیدار ءَ کراچی ءَ برت بکنیں ءُ شر ءَ چہ شریں رنگے ءَ آئی ءِ علاج ءَ کت بکنیں۔ شمئے منتوار۔ شکیل احمد گریب، انجمن معذوران مکران division, catch civil society, social welfare, اوت اللہ بخش ٹرسٹ گوادر۔